الأعمال بالخواتيم عمل خواتيمات العالم جاء نبي عليه الصلاة والسلام دليدي بودريو والناس ساركا فشلته زيرون بايفمو جانسان زيرون بايفمو المدراتات يجود بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته إخوتي وبلينكي خيسما خفجادا جا رمضان يا خفجما في جالتما يا قدا خيسما جايبا قويا صدما في وجين تره الرمى ساواتي قبودا سالما بودا خيسما جيسو دافي ورنا جيا ولد يبو ربي نواتاسسو قال رسول الله صلى الله عليه وسلم أشرفني خلقي دا أكنا إنما الأعمال بالخواتيم دلقان عمل لي خلالم خواتيما دلقان قني العالم تبود دي سيراتي hanga duraa tolchitee dalaydee boodarra yoo laakiin yookaan wanni takka duraatti dhuftee fashaltee zeeroon baay'ifamuun nama duraa taate jechuudha. Akka dalagaan teenya zeeroon hin baay'ifamnee booddee ramadaanaa tolchinee inshaallah akka gaarii geggeessaa isaa bareechinee warra geggeessu rabbiin waa godhu jenna. Baarakallahu fiikum taqabbalallahu minna wa minkum rabbiin nurra haa qeebalu. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakaatuh.